یکی از هنرمندان خیلی و خیلی دوست داشته خلقم بود. این آفتاب است در صنعت ما. وای همه خیلی به همتا بود. تشکر شما ده. ای انگای خواهری ما چه هنر دارم. اینا استای برق هستم. سن تکنیکا را میفهمم. اینا استای مبلم هستم. واقعا تنها علویدین عبداللهیف بود که از عهده نقش‌های گوناگون به خوبی میبرآمد. چی در نقش زن، چی در نقش خواهر، چی در نقش مادر خاصه نقش‌های گوناگون را با یک مهارت بلند در صحنه اجرا میکرد. از این خاطر در دل و دیده مردم صنعتش ابداً جا گرفته است و همیشه محبوب همگان خواهد ماند. هاش نداریم یک کارا که دیگه من بود که اینستو جنکم. چرا نه؟ بدیده ما اینجا میگوییم که صنعتش، هنرش، سخنش، نگاهش، تبسم‌های صمیمیش برازنده بود. در کسبیتش، شخصیتش، خصلتش، استعدادش تمام مردم تاجیک احسن میگویند و آفرین میخوانند، زیرا او واقعا شاهی خنده تاجیک است. با مرا تعلق دارم. قبول رشیده ایرم. فهمیدم. یک ساعت ما گفت دادیم. شما گوش کردید. نکنه شما گفت دارید ما گوش کردیم. من در چی حیران میشدم که او اینقدر با صبر بالای اینقدر سراسیمگی و چیز اینقدر باز با صبر و با تمکین بود. یعنی که همین زن لباسش پوشیدن و اون رنگ و بار دادن و اون گفت همین چی همه اینم با وقت طلب میکرد و صبر و تحمل و یعنی که یک توجه طلب میکرد که یعنی موفق شود با اون نقشی که در نیت دارد، در نقشه دارد و اینقدر با ذوق اینو بازی میکرد، اینقدر با شوق بازی میکرد. دوست میدارم، شما رو دوست میدارم. در حقیقت من میخوام یک گپ زنم لیکن میترسم که خفه میشوی. نه خفه نمیشم. گپ زنی. نه گپ نمیزنم. خفه میشوی. نه بخیل باشد. من خفه نمیشم. اگر در حقیقت آینده من برای شما اینقدر مهم باشد، مرا با همون همسیفتون رفیقتون خیرس شناس کنین. من همیشه میگفتم علاءالدین این آفتاب است در صنعت ما. برای چی من این چیز رو میگفتم؟ برای اون که آفتاب این گرمی میتید، زیبایی میتید، تمام طبیعت رو بیدار میکند. همین علاءالدین همه خیلی بود. وای با صنعت خود اینقدر خدمت زیاد برای همین صنعت فرهنگ ما کرده است و با این همین مهنت خودش، با زحمت خودش تمام اون چیزی که به دست آورد این با همون مهنتی اینه بگی که بچه که بگیم کتی کلن و نبیرون نصیب تان کنه بگی که اینه بگی. تشکر پدر. تشکر. خوش انکه بگو که منظورم یا خودت دوری. منظورم؟ نفهمیدم. منظورم یا خودت دوری. منظورم پدر. خیلی نصیب تان کنک پروردگارک. خب زورم بگو خیلی شرط خودی سه باره کو بگو که یک بار دیگه که من دلم قرار بگیره که مزورم یا تو دوری. شما زور هستید پدر جان. حالی دو بار گفتی که مزورم کو. وقتی که من میگفتم زورم اون لحظه دستان شما در روی کتفان من بودن و من از آن نیرو میگرفتم. شما قوت دلی من هستید. اما وقتی شما دستایتان را از روی کتفانم برداشتید از زوری من نشانی نماند. آخر من به شما هیچم پدر. هیچ داری بچه صدقه نصیبت کنه. آفرین.
аловиддин абдуллоев 15 майи соли 1965 дар шаҳри қурғонтепа ба дунё омадааст. соли 1989 донишкадаи давлатии фарҳанг ва санъати тоҷикистон ба номи мирзо турсунзодаро хатм карда фаъолияташро дар театри мусиқии мазҳакаи шаҳри қурғонтепа шурӯъ намуд ва дар тӯли фаъолияташ ба ҳайси ҳунарпеша ва коргардон чандин намоишномаҳои ҷолиби театриро рӯи кор овардааст. моҷарои имтиҳон, антигона, табиби зӯракӣ, бозиҳои манфиатҷӯёна, ҳилаҳои аҷузкампир, аршин мололан, лаку пак, шаби гирифтани моҳ, давлати сомониён, найрангҳои скапен, масал бугӯ, эзоп аз зумраи намоишномаҳоянд ки номбурда нақши марказӣ бозидааст. аловиддин вақте ки ба донишкада дохил шуд дар факултаи театрӣ, ба ёдам мебиёяд ки аз рӯзҳои аввал вай ба дигарҳо монанд набуд. дар ҷустуҷӯй ҳамто надошт. бисёр меҳнати содиқона барои миллаташ кардааст аловиддин. дуруст, хизматҳои шоистааш, корҳои наҷибаш боиси ифтихори мост. дар филмҳои бародар, падари моҳтобӣ, туҳмат, чоҳ, қиёми рӯз, шоҳид ва интихоби ман, филмҳои телевизионӣ дар орзуи падар, боғоч, роҳ, оинаи беҷило, фарзандони бегона, қарзи виҷдон, силсила филми хӯрамдиёр ва ғайра низ нақшҳои хотирмон офаридааст. дар бисёр филмҳои ҳуҷҷатӣ ва филмографияҳо ба сифати нақшофару коргардон низ иштирок намудааст. мошин кӯнай гуфта дар сар ра партофта нашавад. аслан гирем ҳамаи саҳначаҳое ки он шахсият мекарданд ба ман писанд буд. хусусан амон саҳначае ки он мегӯянд ку ами дар зиндагиам бошаду хӯрам қашак вардагита дар зиндагим ба ному кушта опазу бирён кунен ки якҷоя бо шумо фарзандому мусафедуму набераҳому келинам бихирем ба ягон бурида ман бо чашм охӣ рӯдом равған бигира ҳузури ҷон кунам охӣ дар ҳақтон дуо кунам баъди мурданам тӯба кардам навзам билла мурданакам иранак қимат қитабад аз баъд дар мараком барои меҳмоное ки баро дуо фотиҳа меоянд ҳамин гарсӯзи гармакаку ва талаул болибиёфу нахуд бринҷоваи тез сермучи сер қалампур пухта ба тешона то дилшон рӯшан шураву фишоршон мӯътадил. ҳамон саҳнае ки зани генерал, ҳамон саҳна барои ман бештар писанд буд. ин шавари ту чӣ корай? Шаварам одами низомӣ, генерал. О, зани генерал? Чӣ хел шлусаду метя? Зани генерал. Генерал. Ай дугонаҷон, намешавад ки ин барои дугонаи хусруд як таъми хел генерал меофтӣ? охир ман бугум ки зани генерал. охир мо ай ки ками дугонаи азиз, барои зани генерал шудан бояд аз вақти лейтенант буданаш мо муҳаббат, садоқат, назокат, матонат ва бо шебу фарози зиндагӣ, яъне пастию баландиҳои ҳаёт нигоҳ накарда, пуртоқатона дар бараш будан лозим. ҳамаи саҳнаочаҳои аловиддин барои ман маъқул буд, мақбул буд, зеро вай як ҳунарпешаи асил буд. ҳамавақт хоҳ дар тариқи телевизион, хоҳ тариқи шабакаҳои иҷтимоӣ ман саҳнаҳои аловиддинро тамошо мекардам, ҳаловат мебурдам ва аз баъзе саҳначаҳои ӯ чӣ гӯям, мо ибрат мегирифтем ва дарси ибрат барои мо ҳам мешуд. чанд саҳначаҳои аҷоиб дорад. масалан курсиро аз аввалаш набошӣ, бисёр вай як лаҳзаи хуб буд ки мо дар фикри мо ҳамеша ҳаст. саҳначаи дигар ҳангоми дар сари мурофиаи судӣ. ман як оилаи бисёр обод, оилае ки
بسیار خوب بود، همدیگر محبت بود. مو مسئله من عریضه دواگی جدا شوی را من نوشتم. مقصد در اون بود که همون عشق محبت اساس اوله چی است؟ محبت از عشق است. همون عشق و محبت ما گم شد. اول قل نغز میدید این سیمات خیلی شروع شدی، این خیلی زیبا شدی، کرتا زیبی داره. ها تو چخیل نغزی اوقاتات خوش شروعه، حالا ای گپو تماما نیست، تماما گپو نیسته. یک گپ تماما نیست، یک دوشه خیلی فراموش کرده. میامد عشق آمد و خیمه زد به سرای دلم، وای دلم وای دلم وای دلم، خاک خنک دلم. هیچ دیگه نغزم نمیبینم، عشق من گم شده. یکم بار نمیگه که من نغز میبینم. انا برام فکر کردم مگز علامم کرد. علامم کرد کی؟ گفتم نه زندگی نمیکنم. من گفتم جدا میشم. آخه عشقی نباشه، محبت کی نباشه چیکار میکنم اینجا؟ اما صحنه بسیار صحنه خاطرمان بود. یعنی باید جدا شوند که میگه که نه چخیل اونا یک عجایب گپ میزنن هر دیشون در همه حالت خودشون، لیکن بسیار نقشه رو به حد مثلا من تصور کردن نمیتونم که نفر دیگری باید پیدا شود و این گونه نقش بازی کرده تواند. یک تکلیف حاضر ما میریم خانه، سال آینده میایم، یک سال پس میایم، دیدیم باز دیگه به این قدر پول هم نیست، باوری هم ندارم. خیلی به هر حال یک زور میزنم فرزندام سال آینده که 4 تا شدن، انا بعد میایم در همین جو تقسیمات عادلانه برابر تقسیمشون میکنیم. دید چه من میگیم دید چه همین که تکلیف من خلاصه دا اومد. یگانه حجم نگاری که در آسیای مرکزی به مثل این در روسیه یک طبیب پیشرفت در ازبکستان هم دیگر من ندیدم که در چند صحنه بازی میکرد. همه صحنه‌اش خوب بود، از اون جمله همونی که برای دخترش خواستگاری میومد و میگفت که خانه داری؟ نه کاری خانه داری؟ نه ندارم. از بزرگان نظر کردن صاحب خانه میشی. ماشین چی؟ ماشین داری؟ نه ندارم. از بزرگان یک نظر کردن، یک دستگیری کردن صاحب ماشین هم میشه. اقلا دیپلم معلومات داری؟ یگان هنر داری؟ نه ندارم. خیلی از بزرگان نظر کردن دستگیری کردن صاحب معلومات هم میشیم، هنر هم میشیم، دیپلم هم میشیم. هر قدری که از صحنه چاوش مقصد تماشا میکردیم سرشوی نداشتیم، مقصد تماشابا بودن، تماشا میکردیم. دخترشی که در دهات چه کمپیزن‌های ما مادران ما همین چیزا رو روی میکنن، آماده میکنن. همین به من خیلی معقول بود. بیایزم نتیک من صدقه شما زبانی شیرینی تو را دستکاته بودی. بیامون این خدویم دستای مرا که جا شد بسته میگنه. بیاییم دستکات که به مزه، اوقاتکات هم به مزه، اوقاتکات که به مزه، انا گپکات هم به مزه. انا که دیلک ترشی جانی. بیامون ایزام دادی بخدای نه دیلم تر نشد. یا عادت دیگه هم داشتی؟ در صحنه‌های شوخی‌هاشون بسیار همکاری با همراهشون داشتیم، در کنارشون بودیم. هنگامی یکی ثبت میشد در یکم صحنه‌ای که ثبت میشد در داخل تئاتر، ما حتما که در کنارشون بودیم. و یک صحنه بود با نام مزاری، در اون صحنه نقش آفری کردیم. من یکی از نقش‌های یعنی که معاونی رئیس جماعت رو بازی میکردم، نقش آفری میکردم و یک چند ابراز دیگر داشتن. در اونجا نقش آفری کردیم در یک نمایشنامه‌ای که با همین جشیشتن پسر میشه و یک بچه میشه. در اون شوخیاشون بازی کردیم. خاطرمانتر برای من آخرین اون صحنه‌اش بود، آخرین صحنه‌ای که در تئاتر این شوخی رو گرفتن. این هزل‌های هندی بود. کچھ به قربان مدی جان. از ساعت 5 آغاز کردیم. فقط همون صحنه‌هایی که خودش نشستش، یعنی که 5 نفر نشستن، تمام لباس‌های هندی دارن. در همون صحنه‌های تنها مردها رو یعنی که نوازنده و اجرا کننده سرود یعنی که هنرمند رو تا ساعت 10 شب ثبت کردیم با همراه فیروز جان، بچه‌ها، پسرشون اتخوان. هر یک анамун эпизода ҳар якташа бояд мо алоҳида бояд сабт кунем. Якум дубла гирифтем, занг омадан мегирифт. Аз ҳар ҷо хай корҳошон бисёр буд.
و خواهش کردم که استاد گفتم بیام تلفنمون رو خاموش میکنیم ما ثبت میکنیم تا 10 شب با ثبت کردیم بسیار صحنه خوب برآمد. یه روز من خواهش کرد که اگه شدی برای ما یگان صحنه شما آماده کنید که یک برنامه مخصوص در با یعنی اون چیزایی که از شما میگیرم همون یک برنامه مخصوص با نام شما تیار کنم. من اون چیزایی تیار کردم حتی بالای اون نوشتم با یک وای که برای علاءالدین عبدالله در بالای میز ماندم در خانه گفتم یکی رفت من نباشم اگر علاءالدین اومد یا که سراغ کرد یا یگان کس از نام علاءالدین اومد همین کاغذهای به دستی همون کس میتید دیگه 1 ماه 2 ماه 3 ماه 4 ماه گذشت دیگه اون آدم این چیزهای سراغ نکرد. نمیدونم از سیرکاری بود از بی‌پروایی نبود از او که وقت نداشت علاءالدین وای سراسیمه بود ها وای هر کار که میکرد و باز میخواست یک چیزی دیگر کند ممکن وای باز از اونی که اجرا میکرد و زیادتر میخواست اجرا کردن و من گمان میکنم که وای همه وقت خیال میکرد که از کار خودش قانع نیست و اگر به فکرم همین خیلی است که هنرمند اگر قانع شود وای هنرمند اصیل هم نیست و برای همین علاءالدین همیشه در جستجوی بود در تکاپوی بود در حقیقت وای در تمام ابرازهایی که می آفرید چی در سپیکتاکل ها چی در کینو در اون نوارهایی که خودش در یک لحظه 3-4 ابراز رو می آفرید و تصور کنید این چقدر زحمت انمون هنرمند رو در اونجا دیدن ممکن است. هر یک صحنه‌ای که ما ثبت میکردیم من از اونجا برای خود چیزی میآموختم از استاد. فکر کنید که وقتی در یک صحنه 5 یا 6 هنرمند است هر یک هنرمندا را همون تکستوشا باید از خود کنی در همون سیناری که هست همون باید از خود کنی و در کدام لحظه کدام کلمه را گفته جواب گردانی. شو وقتی میپرسند تو چه خیلی سازی تو باید جوابی را گویی کن. همونا رو هم خیلی میگفتن که در هر یک اپیزودی که بود هر یک هنرمندی را که نقش آفرینی میکردن ما بسیار دوبل نمیگرفتیم بعضا وقت 1 دوبل کار ما بود میشد. من حیران میشدم که این چه خیلی از این کارو او داشت میبراید. من میدونم تو گفتنی هستی که من لیبازیبم و صاحب جمال و تو تنها مرا دوست میداری همین طبعا عزیزم البته تو تمام دنیا رو گشته ای بسیار زنهای زیبا رو هم دیده ای اما من میدونم که تو گفتنی هستی که من تماما دیگرم خدایا چقدر من تو رو دوست میدارم هرگاهی که تو به من چنین سخنانی شاعرانه میگی رولای خانم را بازی میکنه خچه هم دختر میکنه هم کمپیر میکنه هم کلین میکنه همون صحنه‌چوش من با مخور طریق قششی جانمید بخیراجی 7 مملکت میارزه مردم چه قدش میدارم کی اوچه جمعون این گپورا دومو عنیق مشوقه افته شب نبود در فکری بد نکن شوهر مشوقه افته لبومیچه افته گمونی بد آدم نمیکنه نخواهم که گمونی بد کنی در باره همی دامادم بانکو تا سر شما نه شاید شوت ماشین زده با شاخه دست پا شکسته و در وزنی خونه این خیلی فکر کاخی اگر گوییم که صدها بار هر یک برنامه‌ش هر یک ویش ما همیشه هرچند که بارها تماشا میکردیم لیکن هرگز دلبزن نبود همیشه با یک شوق با یک خنده با یک تبسم و روحشان شاد باشد بسیار یک هنرمندی ناتکرار بودند و گمان میکنم که دیگر مثل او نمی آید و بسیار هم یعنی در دل و دیده مردم نشسته بود. همون یک صحنه‌چه بسیار خنده آور داشتند همون رئیس. شما رو دیدم برابر شناختم. شما یک خر سیاه داشتید یک وقت ما رو از نقطهش کندم ما بچه‌ها یاش سواری میکردیم. بعد یک موتورسیکل رولکم خریدیم. راست
خرنی داشتم متاسیکل نی رولکا نه که نوم فراموش نکردم وزیر نومتو نمیدم نومتو شهید اینه شهید نه لحده نه من شهید نام دارم نه لحده هیچی گپ نزند اکی قبردین ای فراموش کرده ای فراموش کرده بود قبردین نباشد همه چطور اطراف هم گریستان و قبرستان در نامتان بود یافتی مزاری نام دارم مزاری خاوری خطقت خاوری اوچات بار بکنم گفتگی دیوان های برود میبخشی خاله جان که به همین چختی دمون دسترخانه بم نبودی؟ لا دسترخانه خوب کلینی جون اینه دسترخون اینه نونو کلینی جون نمیشه که به همین چختیم برم قوری طوری کلین لقتی و چای ترزویدگی بربرک بکنم به همین چختیم به همین چختی همش یگون توی خیلی علیده جدی کده نمیشد و بهترین اکتر بودن صحنتکاری که نیست خلق آدم کم اول عبیدالله رجبوف بعد علویدین من این انسانه گپ زدن نمیتونم ایرانه که قیمت دستیم در چند رول خودش اجرا میکرد من کدی نمیگه که زبان در میمونه بابا اومد همه صحنه‌اش یک منطق یک مضمون خوب داشتن ولی اینش بسیارتر بود یعنی که زنها صبر کردن همون در زندگی دشواری و طاقت کردن عموما خاموش ایستادن رو تلقین می‌کردن ای توبه کردم بیزار شدم میرم بینیم خواست دارم مجمع هر روز قریب میزنم اینه کبول کده ای جمعه سیو کده ای بخدا میزنی سوز نمیزنی یا طرفش میکده و طرفش دستکاش بشکنه که شویت دستکاش بشکنه گوش که دختر جان من برای پیشگیری همین زدنهای شویته یک مصلحتت میدم این مصلحت ایمو مهم شندگیم یک انیخترش یک داروی زور حالی بستد شنوندگی خیلی نه انا اینا پودینکور هم میگیری همین 7 برگکش هم میگیری در تای زبانت میپردم همین شد که آمد به قربت نزدیک شید دختر جان همین خویدن میگیری خویدن این شول سر همون میشه و زدن نکاش من هر باری که به قرد سینه دومن در میخیک 7 دونه خیلی ده بس ایتم بگی پودیناره مالش 7 دونه گتنه یک دو سی چو مالش اخ دفعه و خیرون یا این طرف هم کنه اون طرف جانم سیر شدم اینا نقش های مادرانه رو اجرا میکردم با من بسیار پسند آمدن باز و یکی از آنها بودند صحنه‌چه زن گنرال اجرا کرده و بسیاری از صحنه‌چه های دیگرش رو تماشا کردم آن کس صحنه‌چه های به همتا داشتن و در حیات بسیار نقش خود را در همین صحنه ارزنده گذاشتن و من بسیار آن کس را احترام میکنم و دوست می‌داشتم و تا آخر می‌خواهم که در تاجیکستان نام آن کس زنده ماند. این طور در طول عمری خیلی کوتاهشون و دلی مردمان جایی افته بودند که ما امروز خیلی احساس میکنیم نبودنشون. خب من بسیار میشنوم که در گفتگوی هر روزشون مردم از جوری کی بودن یاد میکنن از اون صحنه‌چه‌ای که درباره پیرم هست یاد میکنن و خیلی زیاد اصلا من فکر میکنم که یاد این ابرمردی صنعت تاجیک و خنده و شوخی و ذکاوت تاجیک هیچ وقت از دل آدم ها دور نمی شود. همه کدام که نشد با یا بالا کدام خودم در تو کدام میگه. بسیار موارد بلند داشته رولی هر کس بسیار اولی درجه خیلی اجرا میکرد. همه خیلی ما دوست بودیم رفیق بودیم بسیار در چاربینا اشتراک میکردیم حتی و صحنه‌چوی علویدین عبداللهیف همون اختیار بودن که برای چی پسند بودن که میتوانست که با تمام لهجه‌های منطقه‌های تاجیکستان میتوانست که همون معرفی کند. زنیوسکا گلاس نیالی. حاضر دنیا один глаз смотрю. Я чашу хотя мы видели. Это катаракт. Мне тоже такой диагноз поставили. Я тоже операцию сделаю. Ой,
Мой врач пришел. Ладно, до встречи. Интересно было с вами общаться. Пока-пока. будь здоров, будь здоров. عزیزی دلم زلیخا یاری خوش دلم زلیخا عزیزی دلم زلیخا زنمی سگلس نیالی همه سناچه‌های در فامیل گرفتگی مثلا جوری من یا جوری خیر بهترین بود. میگن نگو که بوز را به بلنیت میبرن. سلام علیکم سلام علیکم علیکم تینجی امانیوز جورم هوا لما خوب سوز تینجی سوز یکم خدمت بدم اکی خدمت رو تا که خدمت کردی نفهمیدم معلوم که یعنی که بوز وضعیت رو چطاق کرده ای برود فقط نگوی که بوز رو به بلنیت بردنی بودی همه صحنه‌هایی که او بازی کرده است یک مضمون و یک پیشنهاد خاصی رو واقعا بر منفعت جامعه و تماشاگرش دارد دروی لیفت که خطی همسر شای هتی کلون ابتی سنبقه هتی کلون ابتی اینم هتی کلون ما سنبقه شر نمیدارید می؟ در نزدیک زنانتون باز ما رو میخپید یا توبه نصیحت کنید این کسبه وای توبه میبخشیم شما یک کشونه بلوتر به خدای باور میکنی زنم من یکم کار نکردم چی با من یکم دست من باور میدانم دنبه رو من قپیدم شوی سنبقه خودت و برای چی؟ برای معامله و گپای خسرود аловдин ҳунарманде буд ки як истеъдоди худодод дошт беҳад ҳунари воло дошт ва фидоии саҳна буд бисёр намоишномаҳое буд ки мо ҳамроҳ дар ин намоишномаҳо нақшҳои марказиро иҷро мекардем чӣ хеле ки дар санъати театрӣ мегӯянд мо партнёр будем бо ҳамдигар бо анами ҳунари волои худ истеъдоди баланди худ ҳар як нақшеро ки мегирифт бо тамоми нозукиҳояш ба тамошобин пешкаш мекард биё ҷонам пак чӣ мегӯӣ ҷонам лак хобам паридааст эй пак навозиш мехоҳад лак чӣ мехоҳӣ нағзи ман бодоми ду мағзи ман духтарак дар хоби ноз бигӯ ба ман каме роз дар ин шоми арафа рамазон меша хафа хуршед чун намоён ҳайфи аҳди дирӯза чишу нияти рӯза рӯзаро хӯрд вақте ки мо намоишномаҳоро тамрин мекардем аловдин дар зиндагӣ бисёр шӯх буд дар саҳнам дар зиндагиам ва бисёр самимӣ тамрин мекардем машқҳо мекардем луқмаҳое мепартофт дар ҳамин рафти намоишномаву дар рафти тамрин бисёр моро механдонд табассуми аловиддин абдуллоев ин ҳамто табассум набуд вақте ки вай табассум мекард вай ҳатман бо ҳамон табассумаш аввал ки дили тамоми анамон мухлисони худро гарм мекард ва худаш дар ҳамон табассумаш боз гуфтаҳои хеле зиёд дошт саҳнаҳои аловдин абдуллоевро дар назар доред дуруст ки зур то диданаму дар ҷон поездро интизорам имтиҳон мусоҳиба васият тақсимоти одилона ва ба ҳамин монанд садҳо саҳнаҳои телевизионияш дар хотири роғибонаш нақш бастааст
مقصدتون فهمیدم همین دهانتون کسودیدم در فهمیدم بگو همه سیره بگو اختیار در دست خودت قدوسش میدارم که اگر بابای شکر مثلا قدر مشتاق دیداری مهربانی و نوازش های همین زیب و سنم اگر باشد خدمت در نظر دارم همین یک تا نای داشت همون نایش هم میگرفت و همین خانه جای خوی خودش نای نواختن میگرفت نای میگیم تو تکش بگیم همون رو میناخت بعد همین رقصیده بعد پیش می اومدم و سخنهای شیرینش میگفتم من خیلی صنعت بازیگری صنعتی یعنی از یک نقش دیگر گذاشتن و مردم در حیرت مانندن علاوالدین باعث گشت که این عزیزی مردم شد یعنی مردم اینقدر با مهر و محبت به او مینگریستند و انتظار بودند که کی با برنامه‌های علاوالدین نو به نو روی صحنه می‌آیند در اکران تلویزیون پیدا می‌شوند و خودم از همان جمله اونهایی هستم مخلصانی بودم که همیشه هم روز انتظار بودم. علاوالدین عبداللهیف که در تالنت اشتراک می‌کردند. аловиддин абдуллоев ба ҳайси сардори раёсати фарҳанги мақомоти иҷроияи ҳокимияти давлати вилояти хатлон низ кор кардааст. аълочи фарҳанг ҳунарпешаи шоистаи тоҷикистон, ҳунарпешаи халқии тоҷикистон, дорандаи ифтихорномаи ҳукумати ҷумҳурии тоҷикистон, дорандаи медали бисолагии истиқлолияти давлати ҷумҳурии тоҷикистон аст ва ҳамеша дар дилу дидаи мардуми тоҷик шоиставу мӯътабар боқӣ хоҳад монд. رحمت این همی داری خونه ما برای هر یک تشمک شدگی همه وقت میتونیم بین ما اول همه شما را آوازتون نشیدیم با قول مردم که میگن خونه نخرم صاحب بخرم شما را فهمیده ما همینجا خونه گرفتیم خوش آمدین اکو رحمت بچم رحمت یک مسئله که این روز بسیار برای همه ما مهمه این مسئله انتظامی مهنت дар баробари хизматҳои шоиста ташвишҳои беохир боз фурсат пайдо мекард ки бо ҳамаи телевизионҳо ҳамкорӣ дошта бошад ва офаридаҳояшро ба бинандааш тариқи оинаи нилгун пахш созад. барномаи лазиз бо аловиддин низ тариқи телевизиони сафина пахш мегашт ва мухлисони худро дошт. ба шумо бошад бинандагони азиз хонаи обод орзу мекунем рӯзгори нек ҳамеша дастархонатон пур бошад дар фазои бисёр сулҳу ваҳдати кишвари азизи мо бошед хуш бошед бинандагони азиз хуш бошед